بسم اللہ الرحمن الرحیم۔ شروع گوں اللہ ءِ نام ءَ کہ باز مہربان و بے اندازہ رحم کنوکے۔ سبح اسم ربک الاعلی۔ پہ بزرگی و بے عیبی یاد بکن وتی پروردگار ءِ نام ءَ۔ الذی خلق فسوی۔ ہما ذات کہ کائنات ءَ پیدا فرمائینت و راست اندامی کت۔ والذی قدر فہدی۔ ہما ذات کہ ہر چیزے ءَ را اندازہ ئے دات و آرا پدا راہ شون دات۔ والذی اخرج المرعی۔ و ہما ذات کہ در آورت چہ زمین ءَ سبزیں کاہ۔ فجعلہ غثاء احوی۔ پدا کرتی خشک و سیاہ۔ سنقرئک فلا تنسی۔ ما ترا تعلیم و ہیل دئیں قرآن ءَ، پدا تو آرا بے حال نہ کنے۔ الا ما شاء اللہ انہ یعلم الجہر وما یخفی۔ بید چیزے کہ اللہ بلوٹیت، ہما وت انت کہ زانت سرظاہرین و چیرین ءَ۔ ونیسرک للیسری۔ و پہ تو آسان کنیں شریعت ءِ راہ ءَ۔ فذکر ان نفعت الذکری۔ پنت و نصیحت بکن کہ بے شک فائدہ دنت نصیحت کنگ۔ سیذکر من یخشی۔ پنت و نصیحت زوریت کسے کہ چہ اللہ ءَ پترسیت۔ ویتجنبها الاشقی۔ و دور داریت وترا بدبختیں انسان۔ الذی یصلی النار الکبری۔ ہما کہ سر بیت مزنیں آس ءِ تہا۔ ثم لا یموت فیہا ولا یحیا۔ پدا نہ مریت آ ماں ہمے آس ءِ تہا و نہ کہ زندگ پشت کپیت۔ قد افلح من تزکی۔ رستگار و کامیاب بوت کسے کہ وت ءَ پارسا کرت۔ وذکر اسم ربہ فصلی۔ وتی رب ءِ نام یاد کرت و نمازی وانت۔ بل تؤثرون الحیاة الدنیا۔ حقیقتا شما پیش گیجت دنیا ءِ زندگی ءَ۔ والآخرة خیر وأبقی۔ حقیقتا آخرت شرتر و دائمی تر۔ إن هذا لفی الصحف الأولی۔ بے شک کہ ہمے گپ ماں پیشی ئیں کتابانی تہا ہست ات۔ صحف إبراہیم وموسی۔ ماں ابراہیم و موسی ءِ کتابانی تہا۔